السلام عليكم ورحمة الله وبركاته وين السلام ايمان بوجوكتين واني قنستاح حلقة اقدام ليسينو جنال كي قنستاح جنال سنغط ونكسن اي فيديو عسب عاوحا سمينو يا حواي مع معان وفضد ويعني لكرينيين بس وحلقين لابس فريجكا انتا صونك سميسيني هاي او بسكوت ايو محاوب كريم كوسائل كسوهلي ايو نوتيلا ايو عانو نوتيلا بوسكي ستاو حكا لكم بدلان كرتا marka abilaawano intii ugu cusub soo dhawaada tagar xarjeerana si fiican nadiif ii maqluusiin mikrofoon oo qaraabaha xarwa ina cod ka saaro marka soo dhawaada marka horeba intaan wax gelinba waxaan ku mashquulay inaan alaab kala xareeyo shalayn waa idin ka maqnaa afwan halka maano maqnaada hal iyo cudum taaro insha Allah inta kala xisku deeyaa laakiin ina si oo joogtay aan joogo inkasto balanta safi ana soo fiicneen ina aska aan saayroonet oo aska joogale oo maalinta maqnaadana idin dhaho waa ka halay u qaato mushkilad ma lahan horta macmacaan kan hada meel aan wax ma alif kiri optimo oo ani sheef mi ana dadad le berrubis ala ay hal macmacaan kan qofaa kasto arkay naag carab asmeenaysi marka easy on aha saaka arka macnaha ina isku dayana jecleystay لكن aad u fududi hawliga macmacaan saan u fudud ma arkin qof kasta sameyn karo oo waxa halaabayna ma ahan hadda yani wax easy way aad u fududi hay marka waa ka sa kolay hada bilaawna whipped cream ka siyara inta ku shubana whipped cream ka tada kala tama ku saailkii hadareeraha markuu yahay aad fudud garaacitaankiisa iyo inuu adkaado inkastoo aan adag zaid akrimin laakiin saas ay tahay adkaantiis kana fudud markuu bududa yahay waxa waa gacmaha ku daalayaan maanta dhan waa la garaacalay waa la wadaalay waa maanta dhan waa qasay waqti ku qaadanay waana gacan xanuun jis waa gacan daalis ma laha marka kana ka fudud inta nagu cusub soo dhawaada insha Allah xarjeena waqti yar waqti yar inagu gaarno 4000 wax saas ay kama harimin bo isa u heefiirna in xogokni jabin fiirni xasta كومنت فيديو كارك مخان هيدو حنبلي افرتن كون مجرتو حفي فيرن امبو ماشان سكر يرا كدرويا ناكت سكر كدريس يلي حكو درتي وليبو انا يوب كريم كبوض استعمالي انا بوض مستعمالا رغم دائما بوض استعمالا انا ما كدرين سكر يرا كدر صد بس سكرت هل قاندو اما هل قاند يحقو لا بو قاند توسي درسن كتا مشكله مالهم حتى مع نعد هيني هل قاند ير لي سي درسو ee mihi bedelay leeyahay kale ina oo macaan noqdo la way oo mara web cream ka qasiraba oo mid kan hada kan koowa ku daray way mid kale baad nahdana gooni oo qasa wax yar qasa kadana ka qasa laakin mid kan koowa way waxna ku tirrabi kan cadaankiisa laga raba marka uu dhaw yahay hadana anana maasha ma fahmiinin oo igu soo fidinay ilaa ana wareejinayo ka wareejinaysana sheega qasoosi oo soo يعني كسوغا كارا انا اسمي دينين بو انا دبك الله دينا عاكي جرانا بو بس دو واسكو ريجينو يا ولي مركا لك دماغ مرويا انا مرمكا دماغ ويقى حايت مركا قصتان كيسو واكنا واب دمي اذيك زائد مكربين انا انا هدار جدنا اذيك زائد وكريكا كرتا قيار كاقا واي معنا واحما ديوايو كادنا وقيتي ما سوقاتي و بسكوت كاساسار لها بسكوت كعانها مهمة عانها لك لها واكاسا ساحن كاكشبنا بسكوت كان لحقي لنا وحير سوقيا نقضى كدب كينا واكو صفا جيسا لنا كبوحنا انكستو كسيفي عنا لها ويلير لكن ميت كي جيرا ويوغي جابي ميت كالانا ولم سوق كذانين ان حالها لالا ذاك وضا مركا alla weena sigsafoya dalada yarta hata ka qurux badan markii oo hadal oo wax sharxitaan iyo waxyaalahaas laakiin mushkil ma lahan xisda haba oo gelno yasi mar la yee dhamaato mar la dhamaa mujirta oo caadi la isku burnooya macmacaanadii hore sameeyay oo dhan meeq macmacaana horta sameeyay anaa ku xas dhiga ku banaa soo sameeyay calaay xal wax yar soo sameeyay inta aan soo sameeyay laakiin midki ugu fududaa waaye waa istihiin maanta alla يعني هذا حدال انت وقلت اما حنو صند حتى معنا هذا كيف فكرين معنا انا كسما سمينا الله ادهين انوان يعني وقت وين مقاعدنا شقوي مقاعدنا
فديدا بس انت او فريشكو كجرا وقتي هذا مرتل علي هو ما رد عمل حتى قلبي وكلا دبرتكو ما رد سوي حاسك سمينه فريشكو سكلني كذب كيت واك سواسو بحسن لي ايزي واي مرك كريم كي انت كسو شوي ان تذكر بسكوت كنا ما وضع السمن خلنا من إجواء هتاس وحالي قريب بس حتى إنها جيجيبي وكيسها كجيلي أنا محاسمي سدح بكر كسارة سيطول مطو إيه لكن رح يكون قرحة نالها إنها وضع السمو وبحاجة أن جيجيب لجيسها كجيلي كل وين على أنا محاستها مع وح عاد من هذا قلنتت سهرة تدي المجرتو مركا وكشو يا أنتي دنيا كشو كود هرو حرب هرت إنا كيت صدق كستاز أو نتيلها كنتاز لكو درو لكن من قريزة لي ده وحواي ميركيا مشو كجيدا ما فرق فرق واي لكن من قريزة ما زدي أنتي كلت كسر لما استرك كده من هذا قيبتي كلا سارة ضو خلوات وبسكوت ك قيبتنا إذا نسدو كلو كليلي لكن تجوا قلي توكذا غرونا مرك هذا هو بكريم كي واقصي نوتيلا كدرة نوتيلا هو كبت سكرتا هذا كافي زائد ربتيد أما وحمد ولو أما الأربتيد أما شوكولات قديات وإكهات هذا ربتيد نوتيلا كبدنا هذا ربتيدنا نوتيلا هكو درسن حدا هكو درسن كرتا كاكو بطر و كاكاو أوكي كاكاو بطر كاكاو بطر ما قاع صور وها هذا ولا ليالو كاكاو بطر كدرسو أنا صار والله ما خاي مركا كاكاو بتر كدرسو أدرسيد هدرس حتى كافيه كدرسو مهمة كلر كلي واي لكن أنا نتسير حق درسنا حو معان معان كريتو إنك صدق قرار أكو جرت تار نفتر كذا قرار أكو جري مركا كتب كده محي راسكو أكو قصة هذاني سيس كل حق لان ليز هذا النهار سبسكرايب إكو صارين فيديو إسكتوجي أما أكو سعد سبسكرايب صبر دير ملو قلاي مكته مش قدودان دك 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 كساسي لايك تحتا هي إلابي دكسي كومنتي هذا اسكسو قلا هذا انو حواسو قوري كتاسو كهدو حمسو قروه كرتدي صبتو اي فيديو قول مرمان مارك إلا اي توك دبانا اسكو جو كماركا نسي جيدا عرفتت اين رأيي اي مركز كومنتي بسو قر وام هاك سنتهين هدا خوري سبسكرايب إلا هذا لايك تلاي بليز لايك صبتو اللايك تمركستو محاوهي فيديو كرو قادة ضد قطوسينا مع هذاك قلنا حق قرانا فيديو مقرص معي ملك استأساك أو هري مجرتو قيبتي كلا تهدر وأنا صار روح وقو أسلح قيلنا ويا بس خلاص وأشي كذا وبرا ما تبغى هذاك صار شو كده بنوع قصي مع بس كنت كي حاجة يالو بس كنت كنت كذا قسم معه كان نوع عارض تد استعمال كرتار نوع قوفل استعمال كرتار مناكتك صوفي صح حتى كان ميسن استعمالين متكل استعمال هسه انا لكن كان جعل استما دائما وصحن كي وريق هي بسكوت وريق وريق انا توقته مركه ان هذا متكل استعمال كرتا مهم بدا اصله كبدا يدو والسمو يا مركه هذا احضر جن وقت كيس كرتا انا لقد بجل حان كدغي ويب كريم كمتك عدان قوس اقلنا كان كره سمنا لقد بجل حان كدغت تي ذكر كدب كيت كور وحلو شرحها نادو حيك شرح هذا محسوس الشوكولاتة ما بشرح هذا موي لكن شرح عادنا جيب كي قام كن صد أنا قمبا وشرح هذا لكن بيرفكت هاي مركز دميناي قمبها دور في عنو كقعد هذا معان وها يعني قطرها وحمو لمن لا إنه معان كسيدي قام قطر كسيدي لا موي معان كريج لا قطر مكسيدي قام موي وسي قرحي مركز أنا قمبا وشربتها ودرت وحكي ساق شو بنكرت عادي وحو يعني شوكولات عملتي أما وحلي أكو قرحي أكشوان كرتا أما قم بحنا في تركيز أكشوان كرتا مرك هذا جعشي من سوش إيجابية أن إيسو شاقة هذا مفريجك كل الربا تذكر قيدة موي موا فريجك ميالا كر موي إلو بسان مرك قليلة كور هلا موا بحرموسة بقيدي عبارة ناس كسل عينة كدب حاسوستي إنا هذا قيدة سكبحي إعادة هاي وكت إيجابية إنو حان وحان كفوراي ماشي او ماشي رتي البابك وحلا قصه صارتو تاسافري تاسدافري بس خلاص هو بيش سيدين كحري افر ساعه للسوا ايه افر ساعه كدب كنت قدرت ادي كسكو انا هدا افر ساعه مو السوق النفتركي سدح ساعه اسكي قدرت سدح ساعه وشي كرت سدح ساعه بيرفكت صبح ذاك انا سيدانك صبح حلو ويسي هستي
تذكر معاني هيد وقالي وحبك مقال الدنين ما شاء الله هيد كان قروح ذيذا إذن كأتون كيب ميقف قياسي سين أنا ما دمي لكن تون كيب توانا سين لي أنا كسي جمعهان نكلي حتى ما أن سأتون كيب توانا سين أهدي مهين إيدي واي هذا نسمي إسكيب تدن معان واي مركا هذا نو بحنوية إن ملاك بحيا كوي دورت كسي ويسنا مانك بلابي انت مانك بلابي ودمي كله واجري وبحي لكن معان كيدا لقى بشي كين كارو مركا انت سوها فيديو كيننا ايو سميس كينا محلا وحاتي جابينا يكوضا مركا كسامك سبحي ايدنا شوكولات شوكولات او حاملسا او اسكو حالا ميل لقوشو بلي شوكولات اكتاك كورمكي لقى اركاني كور شوكولات او قشون قولبو او افسو مالينا قاب درب حالا اوكي شوكولات كور كمرسن لكن معناها شكل كذا مركي الارك هاي كوضا شوكولات او فريج لكسو بحي وقتها اوكي يعني فهمتين امرينا هذا الكي ما يشوف صعبه الفهم وي لكن مركا ما بيدين لا واحد منو اسكا قلالي لكن عادي ماهين ما دميق مرة الهو يعق اختروا عادي ماهين قيد امانتك بذين انا حيزين وعمليت لكن ما شاء الله هيت مركا فيديو انت صحة حرجي لنا كهشان بليس دا كهشان لايك تي سبسكرايب كأيو كلها الى بنا انت فيديو حيو كل مدورنا وحيد الليهي سيدا ايو نبت كليو